C'est en fonction de la moyenne de chacun. Moyenne de cotisation, c'est pas moyenne. Parce que mettre toute cette construction, c'est le paquet. Et les gens aussi, les gens ne sont pas payés. رحيم، حنا اليوم كنستقبلوا واحد الوفد اللي جاي من بلجيكا، اللي هي مدرسه عليا اللي يعني للصحه، اللي عندها شراكه مع المدرسه العليا للصحه هنا في السطات. وهذه الزياره كتجي يعني في اطار واحد التبادل الثقافي اصلا بين المغرب، بين الناس ديال السطات والناس ديال المؤسسه ديال بلجيكا. هاد الزيارة يعني اللي تبرمجات مؤخرا باش يطلعوا على يعني العمل ديالنا داخل المؤسسة، داخل الجمعية. حنا من خلال هاد المبادرة كان غادي نحاولوا ان شاء الله، وهذا كان في يعني كان في المخطط ديالنا وفي البرنامج ديالنا لخلق شراكات مع بعض المؤسسات الجامعية. فاحنا الان في واحد المرحله اللي شويه بدينا كنتقدموا من خلال هذه الشراكات، نحاولوا نفتحوا مجال ديال البحث العلمي، لانه هذا المجال البحث العلمي خصنا يعني، وغادي نستغلوا يعني الموقع ديال السطات اللي فيها مؤسسات جامعيه، فيها علوم التربيه، فيها الصحه، فيها الرياضه، وهاد المعاهد كلها يعني غادي نحاولوا نستافدوا منها في اطار شراكه اللي فعلا يستافدنا الوليدات، ويكون واحد المجال ديال التعاون بالاخص في اطار البحث العلمي، وكل ما يمكن يقدموه لنا، لان هاد الوليدات محتاجين لهاد الانشطه، محتاجين المسائل الصحيه توسكي باراميديكال، محتاجين المسائل الرياضيه، محتاجين المسائل التربويه، وحنا في واحد الموقع اللي يسمح لنا بهذا الشيء باش ان شاء الله نتعاونوا. وهذا الشيء كيشرفنا بزاف، وحنا فرحانين بهذه المبادره اللي قاموا بها يعني هذه المؤسسه البلجيكيه. Je m'appelle Catherine Vlouberc, je viens de Belgique, j'accompagne 28 étudiantes sages-femmes ici au Maroc pour une semaine où on vient découvrir la périnatalité au Maroc. Donc bah voilà, comment les femmes accouchent ici, comment ça se passe chez vous, comment l'enseignement se déroule, comment l'enseignement sage-femme se déroule. Et on a eu la chance d'être accueillis ici dans l'association pour découvrir un petit peu bah, comment on s'occupe des enfants autistes, comment on peut déceler l'autisme pour elle en tant que future sage-femme, pouvoir être capable de le déceler. Donc on a été très très bien accueillis, l'endroit est vraiment très joli, on s'occupe super bien des enfants, donc je voulais remercier tout le monde pour cet accueil. Je m'appelle Coralie Courtin, je suis étudiante sage-femme. On est venu ici au Maroc, c'est pour découvrir tout ce qui est autour de la périnatalité, de tout ce qui est l'accouchement ici au Maroc. Ici, la visite, c'était vraiment pour comprendre l'autisme et essayer de mieux comprendre comment on pouvait aider, gérer et le détecter, nous, en tant que sage-femme, dans notre vie de tous les jours, même en Belgique. Je suis Saïd Madali, je suis le Moussaïd de l'Imad Al-Ali de l'Ulam Saha, je suis le Jamaat Hassan Al-Awul, le STAT. Donc, cette visite, l'association de l'autisme, qui est en train de faire une charaka entre l'Imad Al-Ali de l'Ulam Saha et l'Imad Al-Sahib de Medina Namur de Belgique. وكتدخل في نطاق تبادل الزيارات بين الطلبه ديال المعهد العالي للعلوم الصحه والطلبه ديال الباراميديكال اللي في بلجيكا. وهذا ماشي اول مره، دونك هذه شي تقريبا 5 سنوات، وكيجيو عندنا مجموعه من الطلبه. دونك هذا العام جاو عندنا 34، من العام اللي داز راه جاو عندنا 42 طالبه من المعهد، وهذا الشيء كيفرح وكيجسد العلاقات اللي كتربط بين المغرب وبلجيكا. شنو البرنامج؟ البرنامج دونك اليوم الزياره لزياره هذه المؤسسه لهذه الاسوسيسيون، دونك غدا غيحضر لواحد الكولوج اللي كيهضر على السيستم سونتي في المغرب، وبعد غدا غيمشيو يزوروا واحد الخيريه في نواحي مدينه السطات، وابري غيديروا واحد لي بريزونطاسيون بين الطلبه ديال المعهد العالي والطلبه ديال بلجيكا في اطار الاكتشاف العادات والتقاليد ديال بلجيكا، وكذلك الطلبه البلجيكيين غيكتشفوا دونك العادات والتقاليد ديال المغرب من خلال دونك ما سيقدمه الطلبه المغاربه.
قبل ما تخرجوا ما تنساوش ابوناو في لاشين يوتيوب وبارطاجيو الفيديو مع صحابكم في مواقع التواصل الاجتماعي وما تنساوش ديروا جيم.